રહે સદા સિંધુજી ચોલી મારું વડનજી મીઠડી બોલી રહે સદા સિંધુજી ચોલી મારું વડનજી મીઠડી બોલી ગલી ગલી અને ઘર ઘર પૂજન સિંધુ અમર જાના ثقافتی دی جو بانی علی قاضی کے سلام کی پیش کیوں دا اسی ان کے بھرپور نمبر زملا رہا ہوں اسا ان کی عید وانگے ملایو دا اسا جو روزانہ حساب دا ریلی ہوندی ہن شہرن میں ان کو ثقافت کچری ہوندی ہن مچ کچری ہوندی ہن سگڑ کچری ہوندی ہن پوری سندھی قوم ایک گڈ تھیا اسا کے تمام خوشی محسوس تھی پئی تے علی قاضی صاحب کو بہترین موقع فراہم کرے اسا سندھن کے گڈن جو موقع بہترین بنیاد دیدو ثقافت دے ڈاڑو سا سندھن دے حوالے اللہ جی طرف اسان اللہ موکلیا تے یہ ڈاڑو ملایو محبت جو پہلی ڈسمبر ایکتا جو ڈی اسا نے ایک ڈاڑو اہم ڈی اسا نے عید وانگو ڈی ہے اسا ڈاڑا خوش ہیں اسا تمام گھنی تیاری کیا پانجے نا سپیچن جی ہر شین جی تاں سا تاں ہمل بھی ڈسی سکو کیڑا بار سا خوش شین آیا اسا میں تمام گھنا مدد کیو پر اسا جے لائے کلچر ڈے ہوندا اسا کھاوت جو ڈی ہوندا اسا ان کے تمام دھوم سان سا منائندا ایوں وہ اساں جے لائے جن عید جو ڈی ہوندو ہے اج اسا ان کے سجا کرن جے لائے اویئر کرن جے لائے ریلی کڈھن دا ایوں جی اسا اج ریلی کڈے سبنی مانوں کے سمجھایو تا اسا جو سندھ ساری دنیا میں مشہور ہے مانن کے بدائنا سے تا اسا ایک سجا قوم ہے مرسو مرسو سندھ نہ دیسو پنجے بھائرو سا ون سکھ سا ملا ما پنجے بھائرو سا ون سکھ سا ملا ہاں مسندی آیا ہی